وس پئین۔ معصومہ جاڳ، بابا ملݨ آئی۔ بابے دا نام ہے بی بی مٹی تے سمݨ لڳ ڳئی۔ آہدی ہے سجاد، جے ناراض نہ تھیویں تاں بابے دا سر میݙے سینے تے رکھ۔ سجاد آہدے مدت دے بعد بابا ملݨ آئی۔ حق بݨدا پیو دا اٹھی کے استقبال کریا۔ آہدی ہے سجاد، جݙاں مدینے وسدے ہاسے، بابا سفر ونڄے ہا، میں دروازے تے کھڑا۔ بابا واپس ولے ہا، میکوں ہاں نال لاوے ہا، میݙا منہ چمے ہا۔ آکھیا، میݙی دھی، میں ݙاڈھا تھک پیاں، میݙے سینے تے سم، میݙی تھکاݨ دور تھیسی۔ آہدی ہے بابے کوں آہدی ہاں، مدینے توں تھک پونا ویں، شام وچ میں، او میکوں مٹیاں تے نیندر نہیں آندی، میکوں شام دی گرمی کھا ڳئی۔ بھلا ہونے بھائی، بھلا ہونے۔ جی بابا نوکر ہاں۔ جی بابا نوکر ہاں۔ جتنے وار آکھو میں اتنے وار پڑھاں۔ بابے کوں آہدی ہاں، مدینے توں تھک پونا ویں، شام وچ میں تھک پئی۔ اے قبر حسین تے میݙے ہتھ ہن بھئی ساؤنڈ آلیا۔ تھوڑا مائیک دا آواز کھول، میں ہک ویݨ سݨاوݨا چاہنا۔ ویݨ زیادہ ہن، میں انہاں جواناں دے جذبات کوں ݙیکھ کے ترے ویݨ کرݨے ہن۔ پہلا ویݨ ایہو جو کیتے جو شام دی نگری ہل ڳئی ہے۔ پہلا ویݨ کر کے آہدی اکھاں بھال، جیں تیکوں مارے، اوں پورے راہ میکوں مارے۔ ݙوجھا ویݨ کر کے آہدی اکھاں بھال، تیریاں بھیݨاں رل ڳئیاں نا۔ ہووے شیعہ تے گرمی دی وجہ توں ہائے نہ کرے من نہ سڳدا۔ تریجھا ویݨ کر کے آہدی اکھاں بھال، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ او میݙی کمر جھک ڳئی ہے۔ آواز کھول یار، مائیک دا آواز کھول۔ جوانی ہووی۔ جی بابا نوکر ہاں۔ میݙے بعد ساری قوم دا سرمایہ منبر تے موجود ہے۔ اگر میں غلط پڑھاں، میکوں اتھائیں پھڑ لاویں۔ اے غازی دا علم ہے، اگر تساں مجبور کیتے تاں ہک روایت پڑھداں۔ حسین آہدے دید کیویں مکی آئی؟ آہدی ہے بابا جیڑھا کمینہ میکوں مریندا ہا، اوندے ہتھ اچ ہک لوہے دی مندری ہئی۔ او جیڑھی مندری میݙی اکھ تے لڳدی ہئی، جیڑھی آہدی اکھاں بھال میݙی اکھ زخمی تھی ڳئی۔ اے بݨی کربلا، حوصلہ، حوصلہ، سدھا تھی کے بابا، حوصلہ کریں بابا، نوکر ہاں۔ جی بابا میں نوکر ہاں۔ ہک واری جھولی پھیلاؤ، جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو، جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو، تساں جھولی پھیلاؤ۔ جیڑھے نیوے روندے پئے، تساں جھولی پھیلاؤ۔ تساں اپݨی مرضی نال دعا منگائے۔ میں تاں ہکا دعا منگدا رہنا، دعا منگی کرو، شالا کہیں دی دھی ݙکھی نہ ہووے۔ آواز کھڑا نہیں ہے۔ اگر دھی ݙکھی ہووے، پیو سامݨے آوے، دھی ٻول تاں نہیں سڳدی، دھی دی اکھاں وس پوندی ہے نا۔ رو کے آہدی ہے، بابا، آکھیں تاں میں اپݨے گواہاں کوں آکھاں، میݙی غربت دی گواہی ݙیوین۔ حسین آہدے، کون ہے تیݙے گواہ؟ پیو دی ݙاڑھی چم کے آہدی ہے، رخسار گواہ ہن دھی تیݙی دے، جیڑھے شام یا ظلم کما، او پہلے در لینے۔ جوانی ہوئی۔ تھوڑا جیہا میرا ساتھ ݙے، تھوڑا جیہا میرا ساتھ ݙے، ڈبل آواز کریسیں۔ میں ݙو ویݨ پڑھݨا چاہنا۔ اگر انہاں مومناں دا اتنا گریہ نہ ہوندا، میں اتھے منبر چھوڑ ݙیواں۔ ختم ہو ڳئی میری پڑھائی۔ دو روایتیں، ہک روایت پڑھساں اڄ دی مجلس اچ، اگر تساں برداشت کیتی تاں ݙوجھی روایت پڑھساں۔ ٹر ڳئی حسین دی دھی دنیا توں بابا جی، غسل میلا، کفن او میلا چولا، میکوں ذکر دی قسم ہے، اپݨی کچھی دے رنگ اچ ویݨ سݨینداں۔ ویݨ سݨاوݨ توں پہلے اتھے امام سجاد دا فرمان سݨینداں۔ امام سجاد دا فرمان ہے، جیڑھا ساݙے منݨ آلے کدی بھل کے شراب نہ پیسی۔ سیدہ دے شراب دی وجہ توں 4 گھنٹے میں بھیݨ دے غسل واسطے پاݨی منگدا رہیا۔ او جݙاں میں پاݨی منگیا، حرامی شراب پیندا ہا۔ میں آہدم شراب چھوڑ، میری بھیݨ۔ پیا ٻولیندا ہواں، میکوں علماں آلا اڳلا ساہ نہ گھنݨ ݙیوے۔ ہݨ توں ماتم نہ کریں، تیݙی قسمت تے میݙی قسمت۔ ایندے بعد میں پڑھݨا کوئی نہیں تے سݨنا کوئی نہیں۔ ایں طریقے نال بھیݨ کوں چا کے ٹرے۔ تریجھی ڳلی دا موڑ پیا مڑدا ہئی۔ ہک عورت ہے جیڑھی چھت تے کھڑی ہے، ایندے ہتھ ہک وزنی پتھر ہے۔ جئیں حسین دی دھی دے میت تے پتھر مارے۔ سیدہ دے حیا کرو، میری بھیݨ مر ڳئی۔ سیدہ دے شرم